بسم الله الرحمن الرحيم. هو قبل ما ابتدي طبعا انا بهنيكم على المصابره to that extent ان انتوا لسه قاعدين و يعني الحمد لله الفلور موجود، لكن انا شخصيا استمتعت بالجلسه السابقه وكل الانفورميشن اللي هي ريفريشنج in the regard of this important topic اللي احنا دلوقتي كلنا بنحاول ان احنا نزيد التعاون فيه. It's always a great pleasure. النهارده زهقتوا مني يمكن، بس انا الحقيقه عمري ما هزهق منكم، واكيد بشكر شركه يوتوبيا for giving me such a great chance ان انا to go over in a quarter او اقل كمان in a very important another issue dealing with chest infection and infection in general and a role of a very important molecule ده جيمي فلوكساسين في الايفنتس اللي بيبقى فيها acute exacerbations in any different form of chronic obstructive pulmonary disease. We are going to review a little bit the literature's recommendations, the guidelines, علشان نعرف what are the is added value and a situation that should be a definitive يعني indication for such important molecule of antibiotics. Acute exacerbation of chronic bronchitis أو acute exacerbation of COPD إحنا كلنا بس عارفين chronic obstructive definitions واضحة جدا ومعروفة، يعني اسمك إيه اسمي مها كامل، فاهميني نقصد إيه definition، يعني it's a well known، لكن we simplify things لأن في حاجات ساعات بيبقى مها ويعني ممكن يبقى لي اسم دلع وممكن يبقى لي pronoun اللي هو يتعرف بي أنا مين، ولكن زي ما احنا بنقول in general اما بيبقى العيان is well known a history of obstructive airway disease وحصل changes in this is it's a chronic disease as زي ما احنا بنقول في changes في symptoms في changes في الحاجات اللي احنا بنشوفها objectively او subjectively على رأسها worsening dyspnea على رأسها changing في الكاركتيريا of the spittle sputum increasing in the color changing the amount كل ده بيبقى indication بالنسبة لنا إلى وجود acute exacerbation of the chronic inflammatory process of this obstructive airway disease. فبكل الفورمز زي ما احنا بنقول acute exacerbation chronic bronchitis أو لو كان العيان اتحول different other forms of pathologies like the emphysematous type أو bronchitis type whatever there is change. وزي ما احنا بنقول ده طبعا بيبان على رأسها من أكتر الحاجات اللي بتخلي العيانين presented إن هو كل ده الـ filling of the bronchial tree بيبقى فيه worsening dyspnea وفي symptoms of the infection. وزي ما احنا بنقول إن العيانين دول كتير منهم بيبقوا complicated معاهم ساعات بيبقى secondary bronchiectasis colonized with bacteria فده بيبقى is an issue. من أهم الحاجات إحنا عايزين نقول الـ acute exacerbation of COPD is not always infectious لكن it's in the most of the time is infectious. It's an over 80% of these disease is exacerbated with infection أو with the microorganism in the air or colonized within the bronchial tree. في بعض الـ other causes طبعا أو other triggers of exacerbation سواء كان pulmonary embolism is one of them لأن العيانين دول hypercoagulable وليهم states يعني of inflammation and vasculitis وفي حاجات تانية نتيجة للـ exposures اللي هي ممكن تبقى the cause لكن still we are stressing in by far اللي كلنا بنقلبه في worsening stable clinical obstructive airway disease أو bronchitis condition is the infection. The most common list of pathogens اللي هم معروفين بيعملوا these exacerbations are in general the streptococcus pneumoniae وهي من الحاجات اللي هي with its variable في الحاجات البسيطة وفي المالتي دراج يعني احنا بقت برضو دلوقتي الابيوز of the antibiotics خلى بيطلع لنا bad generations من يعني a long standing microorganisms الهيموفلاس انفلونزي طبعا المورازيلا كاتراليس السيدوموناس اريجينوزا كلاميديا الحاجات بتاعت الاتيبيكا والمايكوبلازما والليجيونيلا دول كلهم الايه الاتيبيكال جروب اوف ذا اورجانيزمز از ويل وي شود هاف ا بلان دايما انا بقول وي شود هاف اولويز ا بلان
علشان البروبر اوتكم، لان احنا بنقول كل اكسسربيشن اف مال تريتد بيخلي العيان جيتس وورس، الورسنج ديسنيا، وورسنج بالمونري فانكشنز. ف زي كالمعتاد از يوجوال في ستاندردز اوف كير all the supportive treatment he should be maintaining his يعني bronchodilators, الأكسجين if needed, الستيرويدز if needed حسب الوضع اللي احنا بنقيمه الأكيوت exacerbation of COPD أو of chronic bronchitis. الحاجة الثانية اللي هي طبعا cornerstone، أما أنا بتكلم على over 80% of patients exacerbated due to these bad bugs، يبقى احنا لازم نبقى طبعا بكتيريال، يبقى انتي مايكروبيال على طول، دراجز شود بي تيكين. الحاجات دي طبعا ذا ايرليير ذا بيتر، وزي ما احنا بنقول ات ستارتس فروم ذا ديسنيا، واحنا عندنا كل السكيلز اللي احنا بنبقى عارفينها، السامبل سكيلز اللي احنا موجوده في الجولد جايد لاينز واللي بنشخص بيها الاكسسربيشن اوف ذيس سبيسيفيك worsening of the patients. وجود comorbidities كمان is another alarm ان احنا we should take, we should work quickly, we should advise, we should prescribe ال prescription صح. A simple case of acute exacerbations في groups يعني long standing معانا الماكروليدز الاكستندد سبيكترم اوف كيفالوسبورين دوكسيسايكل، ده اللي موجود كله في الجايد لاينز مع تحديثها خلاص. ولكن في حالات لما بنلاقي يعني ذا باد ورسينج العيانين اللي هو احنا عندنا في السي او بي دي زي ما احنا بنتكلم الاي بي سي دي، عندنا ناس معاهم كوموربيديتيز وعندهم ناس فيها ديتيريوريتنج بالمونري فانكشن تيست، ف ذا مور ورس ذا بيشنت اف ات اكسربيتس يبقى أسوأ وبيبقى مور لايبل ان هو يخش في فيلير اند تو فيل. ف ات از فيري وايز في هذه العيانين ان احنا to get a right dose of يعني right antibiotic، خاصة ان احنا كتير قوي بنبتدي امبيريك تريتمنت، يعني مش كل العيان ومش هقدر استنى اما العيان يجي ويديني results بتاعة يعني sputum وبعديها sensitivity. You have to act quickly for a better outcome، لان هذه guidelines for the empiric treatment is based on a big clinical trials اللي هي بتدينا right clue سريع. طبعا الـ high doses of the clavulanate amoxicillin with respiratory cannulones الرول بتاعها بقى very much high و up دلوقتي في الـ pulmonary infection والـ chest infection. ما تنسوش ان احنا مفتوحين، يعني انا دايما بقول lungs open to the air, everything is allowed to enter every single breath. ده بالإضافة إلى الكولونيزيشن اللي هو موجود في الـ huge bronchial tree اللي احنا موجودين سواء كانت centrally أو peripherally. الرول طبعا of the respiratory cannulones increasingly reported spotted في كل الـ guidelines المعنية بالpulmonary infection، خاصة زي ما بنقول مع الـ bad cases comorbidity والـ worsening، أو لو العيان shows يعني some sort of resistance، حالات الستريبتوكوكال نيموني اللي فيها resistance والحالات البيفار اللي هو الفيرست 3 كولوم، it is quite efficient and it plays a major role in its control. زي ما احنا بنقول whenever you find العيان اللي احنا اول ما بنلاقي فيه risk factor، اول ما بنلاقي فيه one key symptoms، ده سهل سهل يعني in 2 minutes you can get that from the patients objectively and subjectively. السلكشن دايما اي حد واحنا بننقي كده انت عايزينه potent وعايزين نبقى عارفين هي ده يعني نوع الجروب which group of antibiotics is it efficient في هذه الحالات clinical efficacy لان يهمنا resistance by far how this يعني is doing appropriate use guidelines. دي الحاجات اللي هي الستاندرد سيفتي، لازم اي حاجه بنحسب السيفتي ونحسب السايد افكتس، واحنا شايفين عيان ممكن يبقى واحد عنده ليفر ديزيز واحد عنده الكيدني فيه امبيرد، فلازم بنبقى ويتنج العيان بتاعنا ده فين علشان نعرف الكونفينينس لايك هود الادهيرنس. كل ما كان ادهيرنس سهل
التولرابيلتي بتاعته كويسه، ما فيش يعني ريبورتد ميجور انديزيربل سايد افكتس، اول لايز وذ ذا ريجولرز اللي هي ريبورتد في كل البامبلز اللي بنشوفها. وطبعا يا ريت الكوست كمان تبقى يعني كويسه وافيشنت، ويقدر العيان كان افورد ان اند اوت اوف ذا هوسبيتال. اللي هتكلم على الجيمي فلوكساسين بالذات، الحقيقه اللي فاتوا دول اتس فيري كونفينينت، احنا بنتكلم على انتيبوتيك اورال، يعني ما عنديش الديليما اوف ذا انجكشنز كلها بكل الكوس بتاعتها بيها كلها، سمبل سنجل دوز وانس ا داي، تولرابيلتي عاليه جدا. الحاجه الثانيه السايد افكتس، يعني انا عندي سبيكترم قوي جدا، عيان كدني عيان رينال عيان ايه، اي دونت هاف ذيس بوردرز او ذيس ليميتس اللي هي It's a good one. يعني زي ما احنا بنقول ان احنا بتبقى كاتب قرص واحد في اليوم with an efficient and broad spectrum. It covers كل اللي احنا قلناهم دولة، وده حيبان هنا. It got a double action powerful inhibition of the topoisomerase 2 and 4 acquired resistance. الحمد لله الريبورتس لحد دلوقتي is one of the least. كل اللي احنا اتكلمنا، احنا اتكلمنا على بعض الليسته، لا واللي عليها كمان بنعلي عليها، يعني even more than that، علشان لو في كوز كمان it can cover all these في الجرام نيجاتيفز في الانيروبز الجرام بوزيتيفز اند ذا اتيبيكال، كل الليسته دي وما يزيد عنها. الامبورتنس ان انا مش بقول ستريبتوكوكال نيمونيو بس، بقول ستريبت ريزيستنت ستريبتوكوكال نيمونيو، فاهميني ازاي؟ زي ما احنا بنتكلم على في بعض الحالات اللي هي الباد ستاف او الباد ميرسا والبرسا، احنا بنتكلم على الباد ستريبتوكوكال نيمونيو اللي هي اول واحده عندنا ان ذا كولومن اوف ذا بوسيبل اورجانيزمز. طبعا كل الاتيبيكالز داخلين معانا ان ذا سيم سبيكترم ذات از كفرد باي ذيس مولكيول. هنخش برضو لو احنا قارنا، احنا حتى لو عندما قارن بباقي الدراجز يعني زي الكينيلونز الباقيين، هنلاقي it's many time more يعني unfolds working against this. انا حتى مش هتكلم ولا اقول these are coming from studies that has been published already، سواء كان السيبرو او الليفو او الموكسي، it got falls of more efficiency. البوتنسي برضو زي ما احنا قلنا كل الليستة، ويمكن كان باين في الدياجرام اللي هو عرض. واما بنيجي هنا بنتكلم على الاكتيفيتيز على كل الهيموفيلس مثلا انفلونزا والمراكزيلا والايجنتس، هنبص نلاقي في الافيشنس اول اتس ان ذا توب اوف ذا ليست اون ذا تيبل از ريجارد ذا ام اي سي اند ذا افيشنسي ان كيلينج ذيس اند ذا مينتيننس ان ذا سيركيوليشن. الكونسنتريشن دي نقطه ثانيه، هو بيشتغل بس بريفر، لا ات لوكالي كونسنتريتس ان ذا لونج اند ات ريتشز ذا لونج از كويك as in a couple of hours بيبقى in a high concentration in an efficient dose. ده حاجة كويسة جدا ان هو rapidly circulating rapidly goes to the target علشان يدينا ال systemic and local effect in the bronchial mucosa epithelial lining and even the inside of the bronchoalveolar tree. فال concentration في البلازما والتيشوز is well demonstrated 2 hours after the administration. الحاجة الثانية برضو علشان احنا بس يعني I'm finishing دلوقتي، ال FDA approval it has been approved by the FDA over years now as the first antibiotic to treat a multi-drug resistant streptococcal pneumonia. The one on the top of the list, the most common على الأقل يعني من أكتر الحاجات اللي هي isolated from exacerbation in such patients. خاصة حتى لو احنا متوقعين resistance، حتى لو العيان واخد، احنا كتير بيجي لنا العيان لف خد 100 حاجة قبلها وستيل complaining، you might get a quick and rapid answer. So it got a rule in home treated patients, it got a rule in hospital treated patients, it got a rule in ICU treated and severe cases اللي هي بتحتاج hospital admission. You will always find الجيمي in as regard in these different categories of patients regardless of the severity.
زي ما احنا بنقول احنا دايما برضو ده في الاتسا في كل الببليكيشنز اللي طلعت وكل الدوكيومنتس اللي هي طلعت منها من 2007 لحد 2019 يعني الفيلير ريت في جيمي فلوكسسين از نيل و ات هاز بين بروفد اوف ا جود فورم اوف فلوروكوينينولز ويز جود توليرابيلتي جود اوتكم with least side effects. وزي ما احنا بنقول انا مهم قوي compliance of the drug, مش هقول ثلاث مرات في اليوم, مش هقعد اقول injection مش عارفه ايه, مش هقعد اقول البوتلز, مش هقعد اقول يعني it's a simple efficient drug dosing. This is a big study على nearly 7000 عيان. Again, safety profile of the gemifloxacin in general. زي ما احنا بنقول يعني اخر سلايد اللي هي كانت موجوده اخر واحده بس زي ما بنقول اللي هي on these 7000 patients no cardiac arrhythmias اللي هي قد كانت reported مع other antibiotics والtolerability elderly renal hepatic. ده مهم قوي, احنا عندنا عيانين hepatic كتير في مصر, عندنا عيانين, فان انا play safe دي حاجه مهمه جدا with a good efficient ويعني respectable and expectant good outcome. مهم تاني ان هو الموضوع اللي هي الانترفيرنس مع الاذر دراجز, حتى لو العيان ده معاه اذر ديزيزز بياخد انتي كواجولانت ولا بياخد انتي اريزميك and you don't expect significant interactions between the gemifloxacin and such drugs including the theophylline. كمان يعني من الحاجات اللي ايه بتكتب في الفرع يعني في كبرونكو دايليتور with some of our colleagues. Conclusion, one tablet 320 milligram once daily, broad spectrum, high efficient, low risk of resistance, well toleration regardless the comorbidity being cardiac, being renal, being elderly. And I think in most of the floor has practice has been giving gemifloxacin. يعني وفي على فكره طبعا الفورمز والديوريشنز ودي متاحه 5 تابلت 7 تابلت, يعني كنا بنزل باكثر من فورم الحقيقه علشان بيدي الفيزابيلتي والافيلابيلتي ان انتوا تدوا الرايت تايمينج. شكرا واتمنى اني ما اكونش اطلت على حضراتكم. يوم قوي جدا وبهني طبعا مره ثانيه يعني كل القائمين عليه وبشكر يوتوبيا ان انا خدتني الفرصه ان انا اكون معاكم from the beginning to the end, وان شاء الله نعشم في ايام باقي استمرار هذه الجلسات العلميه المميزه ومزيد من النفع. وبكرر شكر طبعا زملائي على الاكسبشنال يعني فعلا سيشن اللي كانت جميله جدا و very much to the target وانفورماتيف وبطريقه بسيطه ومبسطه كمان. شكرا يا دكتوره مها, والله تعبناكي, معلش اسفين.